السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ ٹائم ہے 7:45 دا، بلکہ 8:30 دا نا۔ تے جنہیں دوست ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی کیتا تے سبسکرائب کر گھنسو، نال کمنٹ کریسو۔ خوشخبری اے ہے کہ نویں کݨک، نواں داݨا ساݙے علاقے آ ڳئے، تہاکوں داݨا وی ݙکھلیندے سے اور ریٹ we ݙسیندے سے، ٹھیک ہے نا؟ مناسب ریٹ اور بہترین داݨا، نواں نکور داݨا ساݙے علاقے the market دے وچ آ ڳئے۔ جنہیں دوست گھنݨا ہووے، چوٹی بالا آ کے ملنگ موڑ دے اتے مامے فیاض، میݙی دکان دے سامݨے مامے فیاض دی دکان ہے، ݙیہدے پئے سو داݨے دی صفائی کریندا پئے، لیکن ساݙے نال رعایت نہیں کریندا، ساݙے نال۔ اے ایندا اونویں اوبا ضد ہے، لیکن تہاݙے نال میں رعایت کروا ݙیساں۔ خصوصی رعایت ہر واسطے۔ ہاں، تہاکوں داݨا، میں آپ اٹا کھڑا گھنداں، ڈیلی 1000 روپے دا اٹا گھنداں، 150 روپے کلو ہے۔ لیکن تہاکوں داݨا ݙکھیندے سے، مامے کنے ریٹ we پچھدے سے۔ ماما، کیا حال ہے؟ ماما خیر ہے، شکر ہے۔ ٹھیک ہے، خیریت ہے، فٹ ہے، امن ہے۔ ٹھیک ہے۔ خیر ہے۔ ماما، نواں داݨا ماشاءاللہ آ ڳئے، رمضان شریف ہے، غریبیں واسطے ریلیف ہے۔ 4300 روپے دا مݨ ݙیندے پیوں، باقی ٻئی پاسے 4600، 4500، اساں 4300 دا ݙیندے پیوں۔ 4300 روپے دا مݨ، ہاں۔ یعنی کہ اے کتنے؟ 8000 دا، 8000۔ 4600 دے 2 مݨ، 8600 دے تھی ڳئے۔ 8600 دے 2 مݨ۔ 11200 دے مݨ ہے۔ چوٹھ۔ ہاں، 11200 روپے دا 100 کلو۔ 100 کلو۔ یعنی ݙیکھ کے پکھے تے میں ہوا ݙے رکھی ہے۔ مامے داݨے کوں صاف کیتے اور ݙیکھو کتنا گند نکھتا لاتے۔ اچھا، تہاکوں ہݨ داݨا چیک کرویندے سے۔ سکا رناٹ داݨا، ٻئی ڳالھ سکا رناٹ۔ بہترین داݨا ہے، ماشاءاللہ، ٻئی ڳالھ کرنا۔ اے ݙیکھو، اے زبردست داݨا ہے۔ ولا ساݙے علاقے دی جیڑھی کݨک ہوندی ہے نا، اے زبردست کݨک ہوندی ہے، پچادھ دی کݨک ہے۔ نہ ایندے وچ ݙیل، نہ مٹی، نہ دھوڑ، نہ کجھ، چا تے میں چکی ہے چا سٹو۔ چکی ہے چا سٹو۔ لیکن اتھوں دی جیڑھی ہے کݨک ہوندی ہے، ایکوں کھاد سپرے وی گھٹ لڳدے اور اے چنڳی ہوندی ہے۔ زیادہ تر لوگ جیڑھے کھاوݨ واسطے گھندن ساݙے علاقے اندر۔ تے داݨا ماشاءاللہ بہترین ہے، تہاݙے سامݨے وے۔ ماما، ایرے ݙیکھ ہاں۔ زبردست ماما، داݨے ٻئی ڳالھ کائنی انشاءاللہ۔ ماما، ذمہ واری نال ݙیسوں، جئیں کوں ݙیسوں ذمہ واری نال ݙیسوں۔ کل میں تقریباً چھی کٹے ویچن، لیکن تازے پھروائی ڳئے۔ ہاں۔ ہاں، تازے۔ داݨا ہی موٹا ہے ماما۔ موٹا داݨا، رتا لال داݨا۔ ماما، توں وی رتا لال لڳدا کھڑیں، ایرے ݙیکھ ہاں، ہیں۔ میں رتا کائنی، میں داݨے رتے ہیں، ماشاءاللہ۔ دوستو، جنہیں دوست گھنݨا ہووے تاں ضرور کمنٹ رابطہ کریسو، انشاءاللہ میں مامے کنے تہاݙے کوں گھنوا ݙیساں۔ بھلائی مروت کریسو انشاءاللہ۔ ہاں، جیڑھے ویڈیو دے ذریعے ہوسن، انہیں نال سپیشلی رعایت ہوسی۔ داݨا ماما ݙیکھو صاف کریندا کھڑے۔ ٻئے جیڑھے ڈیلر ہوندن، او ہتھوں گند رلیندن، ایݙے اوݙے والا کٹھا کر کے۔ ماشاءاللہ، اساں نکھڑے نے کھڑو۔ ہاں۔